میں ٹریا ویندا، دل تاں میݙا ہئی میں حج پڑھاں ہا، لیکن میں تیکوں مجبور ہو کے چھوڑی ویندا۔ میں اپݨا اتھوں سفر کر کے عراق دی سرزمین، دشت نینوا، غاضریہ دی سرزمین، ریگزار کربلا دے وچ ہک کعبہ تعمیر کرݨا ہے۔ روݨ والے مولا جی حسین نے آکھیا، میں کعبہ تعمیر کرݨا ہے۔ کعبے وچوں آواز آئی ہے، مولا، جݙاں توں کعبہ تعمیر کریسیں، او کیہو جئی رنگ دی تیݙی تعمیر ہوسی، کیہو جئی بناوٹ ہوسی؟ حسین علیہ السلام جیڑھے کعبے دی ڳالھ کیتی ہے، حسین فرمیندن، جتھ میں تعمیر بڑا اوکھا، جتھ میں تعمیر دا کم کرݨا ہے، اوکوں آہدن کرب و بلا اے، تے میݙا پہلا حج وچ مقتل دے آ کرݨا ہے، عون دی ماء۔ بسم اللہ، گلا کرو، بسم اللہ۔ جتھ میں تعمیر دا کم کرݨا ہے، اوکوں آہدن کرب و بلا اے، تے میݙا پہلا حج وچ مقتل دے آ کرݨا ہے، عون دی ماء۔ سید آہدے کلثوم فضہ دے نال آسی وو، میݙی بیوہ دھی کبریٰ اے، تے سب لٹیاں سمجھ غلاف کعبے دا میݙی چمسن اے ابا۔ آخری بات میں سݨیندا، اپݨے عزیز نوں ممبر ݙیندا، مولا تہاݙی زندگی دراز فرماوے۔ روݨ والے مومنو، کعبے چوں آواز آئی ہے، مولا، توں کعبہ ہی آپ نہ بݨیسیں کربلا دے وچ، بھائی جان۔ لیکن سال دے بعد میݙا حج ہوندا ہے، پوری دنیا توں لوگ آندن، ایں پاسے دنیا رجوع کریندی ہے حج واسطے۔ تیݙو تاں لوگ نہ آسن۔ اے سوال جواب ہے، میں نہیں پیا آہدا، بزرگ ذاکرین لکھ ڳئن۔ عزادار میݙے آقا آہدے، جیویں ول ول کے آکھے، نالے کعبے آکھے، میݙا حجر اسود ہک پاک پتھر ہے، جیکوں حاجی ونڄ کے بوسہ ݙیندن۔ اے کعبے دی آواز آندے، ݙیکھ تاں سہی مولا، میں سوال کر کے پیا آہدا ہاں، میݙے حجر اسود دی کتنی تعظیم، کتنی تکریم ہے، لوگ بوسے ݙیندن۔ اوں ویلے میݙا امام حسین علیہ السلام، زہرا دا لال، کعبے دے پاسے ݙیکھ کے آہدے، کعبہ، فخر نہ کر، فخر نہ کر۔ توں آہدیں طواف۔ اوں ویلے امام فرمیندن، میݙیاں تلیاں سمجھ کے، آخری بات، بسم اللہ، بس ذرا بات۔ میݙیاں تلیاں سمجھ کے حجر اسود، خاتون دیاں نونہاں دھیاں، تے ادھ رات کوں آن کے بوسے ݙیسن، جݙاں دیگر لٹیاں ڳئیاں۔ او میݙیاں تلیاں سمجھ کے حجر اسود، خاتون دیاں نونہاں دھیاں، تے ادھ رات کوں آن کے بوسے ݙیسن، جݙاں دیگر لٹیاں ڳئیاں۔ سید آہدے طواف میݙا وچ مقتل دے وو آ کرݨے کل نبیاں، تے میکوں بھیݨ غلاف پوا ݙیسی جے چادراں بچیاں، بچیاں ڳئیاں۔ دست مناجات درگاہ قاضی الحاجات برائے حجت یگانہ امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا، قائدا وناصرا، ذليلا ومنحطا تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ الٰہی مجلس دا منظور تے مقبول فرما۔ مالک اللہ تمام جملہ مومنین و مومنات دا عبادت اچ شمار فرما۔ مالک بانی عشرہ دے محرز عزت آبرو اچ اضافہ فرما۔ مالک اللہ جئیں جئیں ذکر مظلوم کربلا اچ حصہ گھدے، مالک توفیقات اچ اضافہ فرما۔ مالک اللہ تنگدستاں دے حال تے رحم فرما۔ بیماراں نوں شفائے کلی عطا فرما۔ بے اولاداں نوں صاحب اولاد فرما۔ مالک جو پریشان حال ہن، پریشانیاں دور فرما۔ مالک دشمنان عزاداری، دشمن اہل بیت کوں نیست و نابود فرما۔ انہاں کوں اپݨیاں ارادیاں دے وچ ناکام فرما۔ سب توں وݙی دعا ہے کہ مالک ہادی برحق، حجت براں حقیقی بقیۃ اللہ آیت اللہ وارث خون حسین دا جلد ظہور فرما۔ اساں گناہگاراں کوں، خطاکاراں کوں اور تقصیراں کوں انہاں دے نعلین دے بوسے دے قابل بݨا۔ ربنا تقبل دعاء انك انت السميع العليم والسميع البصير۔ بآواز بلند صلوات پڑھیں۔ ماشاءاللہ، میرے نال ڈھیر سارا ٹریفک تھی ڳیا، بآواز بلند صلوات پڑھو۔ اللهم صل على محمد۔ وت وی معطل کرو زبان نوں، صلوات اچ پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ اپݨے اپݨے ارماناں دی تشریف کیتے، بآواز بلند صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ سارے ٻولو، نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ یا علی۔ جئیں جئیں بندے دا علی امام غدیر، جنہاں سڄا ہتھ چا کے بآواز بلند نعرہ حیدری۔ یا علی۔ صلوات ایویں پڑھو جیویں اللہ نے اس گھرانے کوں لے کے صلوات بݨایا۔ دعا ہے کہ مالک لم یزل توں اس بارگاہ اچ منظور تے مقبول فرمائے۔ مالک تہاکوں ہر قدم دے بدلے اجر عظیم، اجر کثیر عطا فرمائے۔ سید تنویر حسین شاہ، رمضان جدید، مالک ماہ رزق عزت آبرو اچ اضافہ فرمائے۔ سید حسنین شاہ، سید منور شاہ، سید ریاض حسین شاہ، مالک مکمل صحت کلی عطا فرمائے۔ کجھ شہید ہن، سید علی حسن شاہ، ذاکر قیصر عباس شیخ، شہدائے ملت جتنے وی ڈیرہ اسماعیل خان دے شہدائے ملت ہن، مالک تمام دے درجات بلند فرمائے۔ صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے۔ قبراں تے روشن منور ہوون۔ اجازت ہے، میں ڈیوٹی شروع کر ݙیواں۔ صلوات پڑھو، میں ذکر مظلوم کربلا شروع۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ جاہ تے ڈھیر ساری پئی ہے، تے مجمع پڑھے تے تیکوں آ جاوے۔ چنڳے امام دے مرید ہے، تھوڑا کڈھو آ جاوے۔ الحمد لله، الذي جعلنا من الباقين على مصائب الحسين. الذي من علينا بالبكاء على الحسين وأجرى دموع أعيننا في مصائب الحسين. ثم الصلاة والسلام على سيد الكونين والدارين، محمد المصطفى، صلوات. وکیل حسین تے بی بی the, جݙاں ٹر کوفہ دو پیا ٻہوں دیر عباس، بھݨیجیاں دے وہ رخسار چمیندا رہی۔ سمجھ تاں ڳیا ہوسو جو میں کیا پڑھݨا چاہنا۔ میں اوندے ویݨ کرینا جیندے تے ݙکھاں دی ابتدا رکھی ڳئی ہے۔ میں حسین دے وکیل دے ویݨ پیا کرینا۔ وکیل حسین تے بی بی the, جݙاں ٹر کوفہ دو پیا ٻہوں دیر عباس، بھݨیجیاں دے وہ رخسار چمیندا رہی۔ آہدا پیا جݙاں پیو تے پتر تھی اولے ڳئے، آ بھیݨ ݙکھیں مہنگی آ ڳل لا کے، لاہور دی ملکہ کوں پیو فضل دا روندا رہیا، ڳل لا لاہور۔ اچھا، نوکراں لکھ واری۔ عرض دار دا نوکر ہر ماتمی دا۔ سوہݨے آنسو آ ڳئے۔ وکیل حسین تے بی بی the, جݙاں ٹر کوفہ دو پیا ٻہوں دیر عباس، بھݨیجیاں دے وہ رخسار چمیندا رہی۔ آہدا پیا جݙاں پیو تے پتر تھی اولے ڳئے، ہائے آ بھیݨ ݙکھیں مہنگی آ ڳل لا لاہور دی، ہائے او ملکہ کوں پیو فضل دا روندا رہی، ڳل لا کے لاہور دی ملکہ کوں پیو فضل دا روندا رہی۔ سوہݨے آنسو آ ڳئے، اڳلا ویݨ کرین۔ جݙاں جناب مسلم جوڑی کوں نال لا کے کوفے دے ٹرݨ لڳے، میݙی سائݨ وارث دے سامݨے آ کھڑی، ہتھ جوڑ کے آہدی ہے، تیکوں انج نہ آہدی نہ کوفے ونڄ، ہکا منت کنیز تے لاویں۔ بی بی آہدے، میݙے ٻالاں دا سن چھوٹا ہے، نہ پیدل سفر کراویں۔ میݙے ٻالاں دا سن چھوٹا ہے، نہ پیدل سفر کراویں۔ بی بی آہدے، میݙا چھوٹا پتر ہیوی رات کوں ݙردا، ایکوں اپݨے کول سماویں۔ پیو ابراہیم دا، ہائے او یاد رکھیں او، میکوں عید تے پتر ملاویں۔ پیو ابراہیم، پیو ابراہیم۔ اللہ مان، اللہ مان، لکھ واری آکھاں۔ میݙیاں ماواں بھیݨاں دے ویݨ آندے پئن، میں ول پڑھ ݙینا۔ او سر چاوے جیندی چھوٹی اولاد ہے، ہتھ ٻنھ کے آہدی کھڑی ہے، تیکوں انج نہ آہدی نہ کوفے ونڄ، یا منت کنیز تے لاویں، میݙے ٻالاں دا سن چھوٹا ہے، نہ پیدل سفر کراویں۔ بی بی آہدی ہے، میݙا چھوٹا پتر ہی رات کوں ݙردا، ایکوں اپݨے کول سماویں۔ پیو ابراہیم دا ہائیو یاد رکھیں، میکوں عید تے پتر ملاویں۔ پیو ابراہیم۔ آہدی ہے، مسلم، عید نیڑے آ ڳئی ہے، میکوں ٻچڑے عید تے ملاویں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سوہݨے آنسو آ ڳئے۔ مالک تہاکوں شبیر دے غم دے علاوہ کوئی غم نہ ݙکھاوے۔ مالک تہاکوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ او ویڑھے آباد تے شاد راہون جتھاں مظلوم کربلا دا ذکر تھیوے۔ اس ڈیرے دے غیور ماتمیو، ݙو ودے شبیر ٻہوں اوکھے کیتن۔ بابا جی، توجہ کرائے۔ میں آکھیا، ݙو ودے شبیر ٻہوں اوکھے کیتن۔ میݙے تے سوال کرو، کیڑھے کیڑھے ودے کیتن اس؟ پہلا ودا جناب مسلم نال، جݙاں کوفے دو ونڄݨ لڳے، تے ݙوجھا ودا کربلا دے میدان دہویں دے ݙینہہ، جݙاں مس لاندے پتر کوں ٹورس۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لمبی مصائب دی تاکہ میں تہاکوں آہستہ آہستہ سمجھا گھناں، ویݨ بڑے اوکھے ہن۔ دہویں دے ݙینہہ کربلا دے میدان وچ جیویں شہزادے علی اکبر کوں شبیر اوکھا ٹورا ہے، اوویں جناب مسلم کوں کوفے اوکھا ٹورس۔ تاریخ دے 17 یا 18 ودے لکھن علماء کربلا دے میدان وچ شہزادے علی اکبر دے۔ جتنی دیر شبیر 17 یا 18 ودیاں تے شہزادہ علی اکبر کوں ٹرݨ تے لائسی، اتنی دیر جناب مسلم کوں کوفے ٹرݨ تے لائسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رازدار دا نوکر ہاں، ہر ماتمی دا نوکر ہاں۔ تاریخ آہدی ہے، مدینے توں گھن کے مکہ، مکے توں وت مدینہ، مقام شعب ہے، اتھاں شبیر ونڈ کیتی ہے۔ شبیر بھیݨ دے خیمے چ آئے، بھیݨ پچھے، شبیر کیوں ودا روندیں؟ سید آہدا، بھیݨ توں میݙے ادھ دی بھائیوال بھیݨ ہے۔ اگر کربلا دے میدان وچ میں چار علی ݙیواں تاں میݙا مشن مکمل نہیں تھیندا۔ توں ݙس میں کیا کراں؟ بی بی آہدی ہے، چار علی ہن، جناب مسلم کوں بھیڄ ݙے کوفے۔ کوفیاں دے ڈھیر سارے خط لکھے ہن۔ اڳاں آکھے نے، شبیر اگر توں آپ نہ سڳدا تاں اپݨا وکیل بھیڄ ݙے۔ جناب مسلم کوں کوفہ بھیڄ ݙے، جناب حنفیہ کوں مدینے بھیڄ ݙے۔ باقی بچدن ݙو علی، ہک دی ضامن میں پونی ہاں، ہک دا توں پئے ونڄ۔ جناب عباس دی ضامن میݙی سیݨ خود پئی ہے، تے مولا سجاد دی ضامن جناب حسین۔ تاریخ آہدی ہے، حسین ایہا ڳل کر کے جناب مسلم دے کول آ کھڑے۔ مسلم، تیں کوفے ونڄݨا میݙا نائب بݨ کے۔ کوفے توں ڈھیر سارے خط لکھیج کے آئن۔ فرمایا، اگر حسین توں آپ نہ آ سڳدا تاں اپݨا نائب بھیڄ ݙے۔ جیویں جو کھڑا ہا، ہتھ ٻنھ کے آہدے، مولا، اتھاؤں لڳا ونڄاں یا گھروں تھیندے ہی ونڄاں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ مولا فرمایا، مسلم، تیں کلھا نہیں ونڄݨا، او جوڑی نال گھن ونڄ جیڑھی تیکوں ڈھیر پیاری ہے۔ جݙاں حسین ڳل کیتی ہے نا، جناب مسلم گھر دے وچ آئے، فرمایا، آقا زادی، تہاݙے بھرا دا حکم ہے، میں اوندا نائب بݨ کے کوفے ونڄݨا ہے، تے میکوں او جوڑی تیار کر ݙیو جیڑھی سب توں ڈھیر پیاری ہے۔ تاریخ آہدی ہے، جݙاں مسلم ڳل کیتی نا، میݙی سیݨ اتھاں آئی ہے، جتھاں چھی ٻچڑے کھیݙدے ٻیٹھے ہن۔ سب توں چھوٹی جوڑی میݙی سیݨ اٹھائی ہے۔ اللہ درجات بلند فرماوے بابے صابر حسین شاہ دے۔ تاریخ آہدی ہے، او فرمیندے رہندے ہن کہ جوڑی جیڑھی ٹردی ہے، او تر تر ݙیہدے رہ ڳئن، چار مڑ مڑ ݙیہدے رہ ڳئن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لکھ واری آکھاں۔ ݙوہاں پتراں کوں تیار کیتس۔ غسل ݙتس، کنگھیاں ݙتیاں، سامݨے کھڑائیسی۔ فرمایا، محمد تے ابراہیم میݙے سامݨے چولے پاؤ ہی سہی تے لہاؤ ہی سہی۔ تاریخ آہدی ہے وݙے تاں چولا پاتا ہی ہے تے لہایا ہی ہے۔ چھوٹا نہ پا سنڳدا ہا، نہ لہا سنڳدا ہا۔ وݙے دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، ݙیکھ، نہ چھوٹا بھرا تیݙا چولا پا سنڳدا ہے، نہ لہا سنڳدا، ایندا چولا لہاویں وی آپ، پواویں وی آپ۔ سبحان اللہ، سبحان اللہ، لکھ واری آکھاں۔ ماتمی یادارو، ݙوہاں پتراں کوں تیار کر کے وارث دے ہتھاں تے ݙتس۔ فرمایا، ہاں، امان میݙی، حوالے رب دے۔ تاریخ آہدی ہے، ترائے دفعہ کوشش کیتی ہے جناب مسلم نے کوفہ دے پاسے ٹرݨ، وت کھڑ ویندے۔ شبیر فرمایا، مسلم، سفر ونڄݨ توں گھبرا ڳئیں؟ سفر نہیں ویندا؟ آہدے، مولا ویندا ضرور ہاں، تہاݙے توں سݨیا ہوئے، تہاݙے نانے توں سݨیا ہوئے، ولی علی توں سݨا ہوئے۔ جو فرمایا ہنے کہ کربلا دے شہید دا رتبہ ہر شہید نالوں زیادہ ہوسی۔ تے میں پیا وینداں کوفے، کربلا دے میدان اچ میں شہید نہیں ہوساں۔ مولا فرمایا، میݙو ݙیکھ، میں عادل امام ہاں، میں تیݙے نال وعدہ پیا کرینداں، شہید توں کوفے تھیسیں، کربلا دے شمار شہیداں اچ تیݙا تھیسی۔ الامان، الامان۔ تاریخ آہدی ہے 15 رمضان کوں جناب مسلم کوفے توں ٹرے۔ 6 یا 7 شوال کوفے پہنچے۔ میݙے تے سوال کرو، شبیر دا ذاکر کوفے اتنا پندھ تاں کوئی نہ، تے ڈھیر ساری دیر کیوں لڳ ڳئی؟ جیڑھی نال مسلم دی جوڑی ہئی نا، انہاں پندھ کݙاہیں نہیں کیتے۔ الامان، الامان، سبحان اللہ، سبحان اللہ۔ تاریخ آہدی ہے، سب توں پہلے ونڄ کے کوفے مختیار ثقفی دے گھر ونڄ کے جناب مسلم رہائش رکھی۔ تاریخ آہدی ہے، کوفہ توں ٻاہر رہندے ہن مختیار ثقفی، جݙاں پتہ لڳیسی جو حسین دا وکیل کوفے پیا آندا ہے۔ اوں خترانیہ نام دی وستی ہئی، پہلے اتھاں رہندے ہن، وت کوفے آ کے رہائش رکھی۔ جناب مسلم مختیار ثقفی دا دروازہ کھڑکایا ہے۔ جلدی دے نال مختیار ثقفی دروازے تے آیا ہے۔ آہدے، آ حسین دا وکیل، میں تیݙی انتظار اچ کھڑاں۔ فرمایا، تیکوں کیویں پتہ لڳا جو میں کوفے آ ڳیاں؟ آہدے، کے ݙساواں، رات میݙی اکھ لڳی ہے، میں خواب اچ کے ݙٹھے، محمد دی دھی ہے، وال کھلے ہوئن، ݙوہیں ہتھ پاسے تے ہن، تے رو رو کے آہدے، مختیار، کل میݙا حسین دا وکیل آسی آ، جلدی دروازہ کھولیں، اوندے نال جوڑی ہوسی۔ الامان، الامان، سبحان اللہ، سبحان اللہ۔ گھر گھن آیا۔ تاریخ آہدی ہے، چار پنج ݙیہاڑے گزرے ہن۔ چار پنج ݙیہاڑے گزارے مختیار ثقفی دے گھر۔ گزریندا اس وجہ توں پیا ہا جو پہلے گورنر ہا نعمان ابن منذر، اے ملعون سادات دی دشمنی دے وچ کمزور ہے۔ جݙاں جناب مسلم کوں پتہ لڳا جو ابن زیاد کوفے آ ڳئے، اے کوفے اعلان کیتا ہے، میں سݨا حسین دا وکیل کوفے آیا ہوئے، کوفے آلے تساں پناہ ݙتی ہوئی ہے، جئیں حسین دے وکیل کوں پناہ ݙتی اوندا میں گھر جلا ݙیساں، ٻچے مرا چھوڑیساں، مستوراں قید کرا چھوڑیساں۔ تاریخ آہدی جݙاں ایں اعلان کیتے نا، کوفے دے سارے لوگ ݙر ڳئے۔ جݙاں جناب مسلم کوں پتہ لڳے جو ابن زیاد کوفے آ ڳئے، مختیار ثقفی دا گھر چھوڑ ݙتیسی۔ حسین دے وکیل فرمایا، مختیار، تیݙی وی قسمت، میݙی وی قسمت۔ لوگ ݙر ڳئے۔ حسین دے وکیل جوڑی کوں نال لایا، ڳلیاں دے وچ پھردا ودے، لوگ دروازہ بند کر ݙیندن۔ قاضی شریح دے دروازے تے آ کھڑا، دھکا الباب کیتس، قاضی ٻاہر آ۔ قاضی آہدے، میں دروازہ نہیں کھول سڳدا، تیکوں نہیں پتہ حسین دا وکیل آیا ہوئے، ابن زیاد اعلان کرائے، جیڑھا حسین دے وکیل کوں پناہ ݙیسی، اوندا میں گھر جلا ݙیساں، ٻچے مرا چھوڑیساں تے عورتاں قید کرا چھوڑیساں۔ حسین دا وکیل رڄ رنے، فرمایا، قاضی شریح دروازہ کھول، میں حسین دا وکیل ہاں۔ آہدے، میں دروازہ نہیں کھول سڳدا۔ سید آہدے، میݙو ݙیکھ، میں تیݙا مسلم بچپن دا سنگتی ہاں۔ اے کمینہ آہدے، حسین دا وکیل، او بچپن آلیاں ڳلاں بھل ونڄ۔ سید آہدے، میکوں رہائش نہیں ݙے سڳدا، توں دروازہ کھول۔ اللہ دے ناں تے اے میݙی جوڑی کوں ہک لحظے واسطے پناہ ݙے چا۔ جݙاں میں ڳلی دا موڑ مڑ ونڄاں نا، وت چھوڑ ݙیویں، آپیں ودے نبھیسن۔ الامان، الامان، سبحان اللہ، سبحان اللہ۔ تاریخ آہدی ہے، جناب مسلم جوڑی حوالے کیتی قاضی شریح دے۔ 80,000 بندے جناب مسلم دے نال نماز پڑھی۔ جݙاں جناب مسلم سلام ولائے تاں 30 بندے بچ ڳئے ہن۔ جݙاں وت نماز توں فارغ ہوئے، جݙاں مسجد توں ٻاہر آئے تاں کلہا آپ ہئی تے ہک سواری ہئی۔ تاریخ آہدی ہے، کوفے دے مین گیٹ بند ہو ڳئے ہن، ہر پاسے ناکے لڳے ہوئے ہن۔ جناب مسلم کوں کوئی جاہ نظر نہیں آئی۔ تاریخ آہدے جنوب والے پاسے ڳلی نکلدی ہئی، اس ڳلی دے وچ ٹرݨا شروع کیتا ہے۔ اڳوں ہک کھجور دا درخت، درخت نال اپݨا گھوڑا ٻدھا سی۔ جناب مسلم مٹی تے ٻہہ ڳئے، رووݨا شروع کیتا سی۔ سامݨے ہئی طوعہ نامی عورت دا گھر۔ اے لحظے لاہندی آندی ہئی، ایندا پتر ہئی ابن زیاد دی فوج دا گورنر۔ لحظے لحظے پتر کوں ݙیکھݨ آندی ہئی، دروازہ کھولے، ݙٹھس ہک مسافر ہے جیڑھا مٹی تے روندا ٻیٹھے۔ آہدی، مسافر، تیݙا گھر کوئی نہیں؟ تیکوں نہیں پتہ؟ سݨئی جو حسین دا وکیل آیا ہوئے۔ ابن زیاد آکھے، جیڑھا حسین دے وکیل کوں پناہ ݙیسی، اوندا میں گھر جلا ݙیساں۔ ٹر ونڄ، تیݙا گھر کوئی نہیں۔ ماتمی عزادارو، کیڑھا عزادار ہے جیڑھا ہائے نہ کریسی؟ اس دروازہ بند کیتا ہے۔ جناب مسلم وت رووݨا شروع کیتا ہے۔ کجھ لحظے دے بعد وت ہی دروازہ کھولے، پتر کوں ݙیکھݨ آئی ہے، پتر دی انتظار اچ ہے۔ کے ݙٹھس؟ وت او مسافر ہے جیڑھا مٹی تے روندا ٻیٹھے۔ آہدے، مسافر، تیکوں نہیں پتہ کہیں دے گھر دے اڳوں ٻاہوݨا مناسب نہیں؟ توں ٹر ونڄ، تیݙیاں دھیاں انتظار اچ ہوسن۔ دھیاں دا نام ہے سید رڄ رنے۔ آہدے، میکوں سنڄاݨ، میں مسافر ہاں، میݙا گھر کوئی نہیں۔ آہدے، توں کون ہیں؟ سید آہدے، میں حسین دا وکیل ہاں۔ حسین دے وکیل دا نام ہے، طوعہ دی ڈھا نکل ڳئی ہے۔ آہدی، آ گھر تیݙا ہے، میں تیݙی نوکر ہاں۔ الامان، الامان۔ فرمایا، اے گھر تیݙا ہے، میں تیݙی نوکر ہاں۔ جناب مسلم کوں نال لایا، گھر اچ گھن آئی۔ ماتمی عزادارو، جناب مسلم کجھ قدم چائے ہن، دروازے تے رک ڳئی ہے۔ فرمایا، دروازے تے کیوں رک ڳئی ہیں طوعہ؟ آہدی، میں سݨئے جو تیݙے نال جوڑی ہے۔ الامان، الامان۔ سید آہدے، او ڳلیاں اچ سما آیاں۔ الامان۔ سید آہدے، او ڳلیاں اچ سما آیاں، طوعہ میکوں نہ روا۔ بستر بݨائس، کھاݨا ݙتس۔ آہدی، آ مسلم سم۔ سید آہدے، میں سمݨا نہیں، میکوں ہک آفتابہ پاݨی دا ݙے، مصلے ݙے، میں اللہ دی عبادت کرینداں۔ تاریخ آہدی ہے، ساری رات مصلے عبادت تے ٻیٹھے رہے۔ جݙاں صبح دا ویلا تھئے، طوعہ سامݨے آ کھڑی ہے۔ آقا، میݙا گھر چنڳا نہیں لڳا؟ میں ݙیہدی رہی ہاں، ساری رات ستے نہیں وے۔ سید آہدے، کے ݙساواں، میں مصلے تے عبادت تے ٻیٹھا ہمی، کجھ لحظہ میکوں نندر آ ڳئی ہے۔ میں خواب ݙٹھے، میݙے نانے محمد دا عمامہ کھل کے لتھا ہوئے۔ تے رو رو کے ایہو آہدا، مسلم جلدی آویں، اساں تیݙی انتظار اچ ہیں۔ الامان، الامان، صدقے نوکراں۔ تاریخ آہدی ہے، ایندا پتر بلال ہئی، اوں اطلاع آ کے ݙتی ہے، ابن زیاد، تیں پورے کوفے دے وچ ناکہ بندی کرائی ہے، حسین دا وکیل ساݙے گھر مہمان ہے۔ جݙیں اس آ کے ݙسے نا، ابن زیاد حکم ݙتا ہے جو ونڄو حسین دے وکیل گھن آؤ میݙے کول۔ تاریخ آہدے 1500 فوجی آ کے طوعہ دے دروازے تے کھڑ ڳئے، دھکا الباب کیتن، مسلم! ٻاہر آ، نہیں تاں اساں کوئی حیا نہ کریسوں، اساں اندر لڳے آسوں۔ الامان، الامان۔ حسین دا وکیل زرہی چیندا ہے تے رو رو کے آہدے، طوعہ، توں چڑھ ونڄ مر دارالعلوم چھت تے، اڄ ݙیکھ ہاشمی جوان لڑدے کیویں ہن۔ تاریخ آہدی ہے، کجھ دیر دے بعد 1500 فوجی کوں حسین دے وکیل واصل جہنم کیتا ہے۔ گورنر خط لکھیا ابن زیاد دو جو بندے ٻئے ݙے۔ اس آکھے، کتنے لڑݨ آلے؟ 1500 فوجی۔ تے اس آکھیا تیکوں پتہ جو کوئی نہیں، ہاشمی جواناں کوں لڑدا جو نہیں ݙٹھا۔ اللہ مان، اللہ مان۔ ماتمیاں دارو، انہاں جݙے کیتا ہے سادات نال دھوکا کیتا ہے۔ حسین دا وکیل پچھڑیوں دا آندا لڑدا ہا، انہاں ادھ اچ کھݙا ماریا ہے۔ حسین دا وکیل جیویں جو لڑدا آندا ہا نا، اس کھݙے دے وچ جھݨیا ہے۔ انہاں ہتھ پچھڑیوں دے ٻدھن، ابن زیاد دے دربار اچ گھن آئن۔ حسین دا وکیل دیوار دا آسرا کھڑ تے گھن ڳئے، کھڑ ڳئے۔ ابن زیاد دی آواز آندی، مسلم، تیکوں نہیں پتہ، میݙے دربار اچ جیرھا وی قیدی آندا ہے، میکوں امیر کر کے سلام کریندا ہے، تیں میکوں امیر کیوں نہیں سݙا؟ تڑپے حسین دا وکیل، آہدے کمینہ بکواس بند کر، ما لی امیر سوی الحسین، میݙا ہکو امیر ہے جیڑھا عالیہ دا ویر ہے۔ ماتمیو، دربار دے کونے چ ٻݙایا ویݨے، شاباش، میں راضی ہاں۔ اڄ دشمن دے دربار اچ میݙے ٻچڑے کوں امیر سݙئی، میں زہرا وعدہ پئی کریندی ہاں، قیامت تک توں امیر سݙیسیں، میݙا حسین غریب سݙیسی۔ اللہ مان، اللہ مان جی، بابا نوکرا تیاری کر، اوکھے ویݨے۔ پاسے نال ویݨ آئے، شاباش، میں راضی ہاں۔ اڄ دشمن دے دربار اچ تئیں میݙے ٻچڑے کوں امیر سݙائے، میں زہرا وعدہ پئی کریندی ہاں، قیامت تک توں امیر سݙیسیں، او میݙا حسین غریب سݙیسی۔ سبحان اللہ، سبحان اللہ، تیاری کر رہا۔ او ماتمیاں دارو، اڄ جیڑھا وی کربلا ویندا ہے، او علی دی ضریح دی زیارت کریندا ہے، حسین دی ضریح دی زیارت کریندا ہے۔ عباس ایݙا وݙا بہادر ہے، اوندی ضریح دی زیارت کریندا ہے۔ جݙاں امیر مسلم دی ضریح تے ویندا ہے، اتنے ہیرے تے موتی کہیں دی ضریح تے نہیں آندے، جتنے امیر مسلم دی ضریح تے آندے۔ اے اوں بی بی the دعا ہے، جیڑھی آہدی توں امیر سݙیسیں، او میݙا حسین غریب سݙیسی۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ سبحان اللہ۔ اجر من السیدہ۔ اے اوں بی بی the دعا ہے، جیڑھی آہدی توں امیر سݙیسیں، میݙا حسین غریب سݙیسی۔ جݙاں حسین دے وکیل ڳل کیتی ہے جو میݙا ہکو امیر ہے، عالیہ دا ویر ہے، ایں کمینے دا غصہ ودا ہے، ایندا تنخواہ دار جلاد ہے، ناں بکران ابن حمران ہے۔ اے او جلاد ہے جیندے پیو کوں مولا علی جنگ نہروان اچ قتل کیتا۔ ایکوں کݙوکڑا غصہ ہا، کوئی ہاشمی جوان ساݙے ہتھیں آوے، میں بدلہ گھناں۔ ابن زیاد دی آواز آندی ہے، بکران ابن حمران، تلوار چا، مسلم کوں دارالامارہ دی چھت گھن ونڄ، سر قلم کر چھوڑ۔ او ماتمیاں دارو، ایں کمینے مسلم کوں دارالامارہ دی چھت تے آندا ہے۔ 120 پوڑی ہوئی دارالامارہ دی چھت تے، ہر پوڑی تے حسین دے وکیل سجدہ کیتا ہے۔ جݙاں دارالامارہ دی چھت تے آئے تاں پیشانی پھٹ ڳئی ہے۔ اوں ویلے رو رو کے آہدے، سردار، ہݨ نوکر تے راضی ہے۔ او میں قصابیاں مرینداں۔ اللہ مان، اللہ مان جی بابا نوکراں، نوکراں لکھ واری آقا۔ سردار، ہݨ نوکر تے راضی ہے، میں تسا پیا مرینداں۔ ایں کمینے دی آواز آندے، مسلم، سر جھکا، میں قتل کرݨا ہے۔ سید آہدے، او ظالما، تیں مرݨا، میں مریج ونڄݨا۔ پر منت لا، جیڑھا مریجݨ آلا ہوندا ہے، اوندیاں کجھ وصیتاں ہوندیاں۔ میݙیاں کجھ وصیتاں سݨ۔ اے کمینہ آہدے، کیڑھا وصیتاں؟ سید آہدے، جݙاں دا میں کوفے چ آیاں، میں 700 درہم دا مقروض ہاں۔ سید آہدے، میݙا گھوڑا تے زرہ وچائے، میݙا قرض لہائے۔ سید آہدے، میݙی ٻئی وصیت ہے، میݙی لاش کوں عریان نہ کرائے۔ سید آہدے، میݙی ٻئی وصیت ہے، جیڑھے پیسے بچ ونڄے، اوندا قاصد ملک چا گھنائے۔ اے آہدے، قاصد دا کے کرݨا ہے؟ آہدے، میݙے سردار دے قاصد چا بھڄائے، اوکوں ایہو کجھ آکھائے، نوکر پیا آہدا ہاوی، جݙاں میں آیم، میݙے نال جوڑی ہئی، توں کوفے نہ آویں، کوفے دے بے غیرت مسلمان تیݙے نال بھیݨیں ہن، او تیݙے نال پردہ دار ہن، جیڑھے نانے دے روضے تے ادھ رات ماتم کرن۔ یار، تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ اللہ مان، اللہ مان۔ جی بابا نوکراں۔ سید آہدے، قاصد ملک گھنائے، قاصد کوں آکھائے، سردار کوں آکھیں، تیݙا وکیل پیا آہدا ہئی، جݙے ٹر ونڄیں، کوفے نہ آویں۔ اے کوفے دے بے غیرت مسلمان، جݙاں میں آیاں، میݙے نال جوڑی ہئی، تیݙے نال پردہ دار ہن، او تیݙے نال او بھیݨ جیڑھی نانے دے ضریح تے ادھ رات کوں ویندی ہے۔ اللہ مان، اللہ مان۔ جی بابا نوکراں۔ ایں ظالم دی آواز آندی ہے، مسلم، سر جھکا، میں تیݙا سر قلم کرݨا ہے بابا جی۔ اے او وین، میݙا اپݨا دل کریندا ہے میں مر ونڄاں۔ مسلم سر جھکایا ہے۔ اتھاں تاں اے حالت ہے، ہک جاہ تے شبیر دے ڈیرے لڳے ہن۔ حسین مصلے عبادت تے ٻیٹھا ہے۔ شبیر اڳے ݙٹھا ہے، غازی کہیں ویلے سڄے ویندا ہے، کہیں ویلے کھٻے ویندا ہے۔ سید آہدے، غازی، سڄے کھٻے کیوں ویندیں؟ آہدے، مولا کے ݙساواں، ساری رات میݙی بھیݨ ستی کوئی نہیں۔ کہیں ویلے مصلے تے ویندی ہئی، کہیں ویلے کوفے تے ݙیہدی ہئی۔ آہدی، مسلم جلدی آویں، عید نیڑے آ ڳئی ہے۔ او میرے ٻچڑے میݙی انتظار اچ ہوسن۔ اللہ مان، اللہ مان۔ جی بابا نوکراں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میݙے ماواں بھیݨاں دے ویݨ آ ڳئے۔ آہدے، مولا کے ݙساواں، ساری رات میݙی بھیݨ ستی کوئی نہیں۔ سید رو رو کے آہدے، عباس، میݙے ݙیکھ میں کون ہاں؟ آہدے، مولا، میں نوکر ہاں، تساں میݙے سردار ہو۔ سید رو رو کے آہدے، چم پیشانی، عباس بھرا دی، فرمایا فخارا جیے ساݙا پہلا قتال، او پیا کوفے تھی ڳئی، آ رو دی ڳئی۔ اللہ مان، اللہ مان، نوکراں لکھ واری آکھ۔ آہدے، مولا، میں کوفے وینا۔ سید آہدے، کوفے کیوں وینا؟ آہدے، میں بھرا ال وینا۔ سید آہدے، عباس، میݙیاں انگلیں دے درمیان ݙیکھ۔ عباس کے ݙٹھا ہے، مسلم دا سر جھکا ہے، جلاد تلوار چائی ہوئی ہے۔ آہدے، مولا، ماء دے خالی ولݨ دا واسطہ ای، میکوں اجازت ݙے، میں کوفے وینا۔ شبیر دی آواز آندی، عباس، لڑنا نہیں۔ آہدے، مولا، تیری امامت دی قسم ہے، میں لڑدا نہ۔ سید آہدے، وت کیوں وینا ہے؟ آہدے، مولا کے ݙساواں، میرے بھرا دا سر جھکا ہویا ہے، تلوار چائی ہوئی ہے جلاد، میں ونڄ کے بھرا دا سر جھولے اچ پیساں۔ شبیر دی آواز آندی، عباس، جیویں اتھاں ݙٹھا۔ ݙٹھے، ایویں تلے ݙیکھ۔ عباس کیا ݙٹھے؟ ہک بی بی ہے جیڑھی جھولی بݨائی کھڑی ہے۔ شبیر دی آواز آندے، کیا ݙٹھے؟ آہدے مولا کیا ݙساواں، ہک کالے برقعے والی بی بی ہے جیڑھی جھولی بݨائی کھڑی ہے، رو رو کے آہدی کھڑی ہے، الہیا، میݙے حسین دا وکیل، او میں بقیع چھوڑ آئی ہاں، او میں تیݙا سر جھلاں۔ اللہ ویݨ کر کے عزادار تے ہائے کرݨا عزادار دی سنت ہے۔ آہدی مولا کیا ݙساواں، ہک بی بی ہے جیڑھی جھولی بݨائی کھڑی ہے، آہدی کھڑی ہے، الہیا، میݙے حسین دا وکیل۔ او ماتمی دارو، کیڑھا عزادار ہے جیڑھا ہائے نہ کریسی۔ 32 ݙینہاں دے بعد سجاد دا قافلہ جݙاں مین گیٹ تے کوفے دے دروازے تے آیا ہے، او ماتمی دارو، جناب مسلم دی نگاہ پئی ہے عالیہ دے کھلے والاں تے، جیڑھا ویݨ کیتے ساکوں تے سݨاواں چا۔ رو رو کے آہدا کھڑا، کیوں گھن آئیں عالیہ بازار دے وچ، میکوں ݙس توں دھی، نہ تاں ہادی مک نسل ودی، اڄ سیدا دی وے، اے وچ بازار نہ آوی۔ او ودی منگدی اے چادر، بغیرت کوں اتے ملکہ کول، میں ساݙی ہر موڑ تے چھݨ او چھݨ ویندی ہے، ایکوں ٹرݨ دی ݙا نہیں آندی۔ اتھائیں چھڑیندا پیا ہیں، لیکن نہیں، میݙیاں ماواں بھیݨاں دے ویݨ آ ڳئے۔ آخری ویݨ کرینداں، مہر آلا ویݨ۔ او ماتمی دارو، سئیݨ عالیہ دا محمل گزرا۔ جناب مسلم دے سر تلوں سئیݨ عالیہ دا محمل گزرا، ام کلثوم دا محمل گزرا، سارے محمل آندے رہے۔ جݙاں مسلم دیاں دھیاں دا محمل آئے، او ماتمی دارو، پیو دے سر تے نگاہ پئی اے۔ چھوٹی دھی، ذرا بابے نال ویݨ کیتے، آکھو چا، سݨاؤ چا۔ ہک واری اکھیاں بھال، ہائے پردیسی بابا۔ ہݨ ماتم کر، تیرے مذہب وچ ماتم جائز اے۔ ہک واری اکھیاں بھال، ہائے تیݙی قیدݨ دھیا، ساݙے کھل ڳئے نی سر دے وال، ہائے تیݙی قیدݨ دھیا۔ ایہو جیہاں ویݨ کیتے سی جو کوفے دی نگری ہل ڳئی ہے، رو رو کے آہدی ہے، او کنگھیاں ݙے کے اماں ہن ٹورے، ݙس تے بابا، ہائے کتھ ہن چھوڑے، ساݙے ویراں دا کوئی۔ اللہ مان، اللہ مان جی بابا نوکر لکھ واری آقا۔ ایہو جیہاں ویݨ کیتے سی جو مسلم دیاں اکھیں نہیں، ساوݨ دے بدل بݨ ڳئے۔ آہدی اے بابا، او کنگھیاں ݙے کے اماں ہن ٹورے، ݙس تے بابا، ہائے کتھ ہن چھوڑے، ساݙے ویراں دا کوئی حال، ہائے تیݙی قیدݨ دھیا۔ میݙے تے سوال کرو، دھی جو ویݨ کیتا ہے، بابے جواب ݙتے یا کوئی نہ؟ او ماتمی دارو، جݙاں دھی ویݨ کیتا ہے، مسلم دیاں اکھیں وی ساوݨ دے بدل بݨ ڳئے۔ دھی دے پاسے ݙیکھ کے آہدے، میݙی دھی، میݙے نال تاں جیڑھی ہئی، او ماری ڳئی ہے۔ میں وطن تے چار ٻچڑے رہا آیا ہاں، میݙے ٻچڑیاں دا کوئی حال؟ ایہو جیہاں دھی ویݨ کیتے جو مسلم رڄ رنائے۔ آہدے، بابا کے ݙساواں، او جیڑھی کھس ڳئی،